سلام پلیں دیوان، اشیا گوشاں رتیا گلی۔ گڑا شما اگنا رتیا گلیا چارگ لوٹے، کمو فلیش بیک بزاں، کمو پشتا برئے کہ باراں ما ادے آئیگ واسطہ چیچو محنت کتا۔ دیوان وش اتکے گوں کشمیر نوداں، گوں جمبراں، اور ما یک رسکے زیرگایاں، منا پاد کنگے ذمہ داری داتا، نی من کناں شیطانی، بیائے ہمراہ بے۔ اچھی رویں، اشاں پاد کنیں۔ تربتا وہدے کہ محلہ بی دانے چیئے آواز کے زیادہ تر، نی واباں بچک نہ، منا ذمہ داری داتگے اشاں پاد کن۔ نی دم شیطانی کناں، اے رسکی بلائیں۔ کاشکے، پنڈالے، ماکلی کے، شاو پاد، پاد جاتے نہ جاتے۔ ما ادا چہ روگائیں تاؤ بٹا یا تاؤ مرگا، حقیقتا ما روگائیں تاؤ بٹا۔ گڑا نی ما روگائیں جالا۔ ہے! باز مشکلاں گوں سر بیتگیں جالا۔ جیپ ایں، کئے گوشی ریلیف ایں، سنگت مالک بلوچ۔ منتوار۔ گونڈواں ٹاٹا کن۔ ٹاٹا۔ گیئر کون سا لگا ہوا ہے؟ ان کو آخری جاگہ پر رستے کا چڑھائی نہیں۔ گیئر بکسا، گیئر کون سا لگا؟ بھائی، والیوم بڑا، والیوم۔ دیکھنے والوں نے کیا کیا نہیں دیکھا ہوگا۔ تاؤ بٹ ءَ روگ ءَ اتیں، بلے راہ بند ایں۔ تاؤ بٹ ءِ راہ کہ استی 3 گھنٹہ ءِ گیں۔ ادا گوشی 2 گھنٹہ ءِ بعد پچ بی۔ اودا 3 گھنٹہ ءَ رسے، ششا شپ بی۔ ندارگا نگندے۔ ٹرک کی گوست۔ ٹرکانی مچی بوشاں۔ گڑا نی بگندے ما پد تریں یا کہ چی کناں؟ ما گوشاں پد بہ تراں۔ ادا ما چو گندگایاں پورا پودنا ای، نزاناں زہری مبی۔ چارنی۔ بوئے نی بلے پلاں درچکاں کدی بھی ٹیسٹ مکنے، زہر ہم باں۔ پودنا ای نہیں۔ ماہا تو شام کنانے، وتی عاشقاں کشانے، داگا دلاں دیانے، کبے روا کنانے، وتی عاشقاں کشانے، و داگا دلاں دیانے، ماہا تو شام کنانے، ماہا تو شام۔ گڑا کہ اسے تاؤ بٹا مئے گوما روگ نہ بیت۔ ما پدا اتکگیں شاردہ ءَ چارگ ءَ بہ۔ اڑے یوٹیوبر۔ ایشی گوشاں قدرتی پریج۔ اے آپ سرد ایں۔ اے آپ سکا سرد ایں۔ ما روگا ایں رتیا گلی ءَ۔ رتیا گلی۔ ما کہ رتی گلی ءِ واستا جنان کوشان سپراں برانی، اے راہ ءَ مارا لگی 3 گھنٹہ۔ اے بازاری گونڈکیں ہو۔ اے کہ استی سفر جاری ایں ماشاءاللہ۔ اے راہ ءَ بس یک زمبادے بداری یا کہ جیپے۔ جیپ تو بگر کسترکیں زمبادے کہ کوہاں سگی۔ باز ایڈونچریں، شوقیں بلے زیبائیں۔ گزے سوال کشی، جستے کہیر کاں، تو گوں ما مے بگندے کپوتاں زہیر کاں۔ سنگتاں، ما سر بیتگیں رتی گلیا، بلے انگا سرکپگ لوٹی۔ منی کش گوراں برپاں، بلے ما انگا ایداں، چیا کہ کوہانی سرا سرکپگ لوٹی، پدا آکسیجن ءِ باز کمی ایں۔ ما ساہ پونز ءِ سرا زیرگا ایں۔ رئیں باریں چاریں دیما۔ ہما جاہ ءَ سر باں شوقیں، شمارا پیش داراں۔ کہ شمار کرت کاں برز استالاں، اندر دردے کہ کساس زانت۔ کہ کس نہ گندیت گورتگیں تیراں، منی ڈڈر ءَ پیریں بوتگاں پیواس۔ کہ زی گباراں شر گپتگ ات پیرکو، کہ ڈیرہ منی شپ دیما مجاں سیاہیں۔ جانی بلے دامنا کوہ ما جگ جتو نشتاں۔ مہر پتات میانا زرت کمر زانی۔ کہ گپ جتو کندت گوں بزیں ریکاں او۔ جانی بلے پولتاں بیگاہی برشوکیں برمش۔ پارٹیاں سک سردیں، شوقیں جاگہ دیما کئے اور مدامی ترسے۔ اردو ءَ یک گپے جاں چیوشی، ڈر کے آگے جیت ہے۔ مادریں ہنکین ءِ پڑاں پراہیں، چہ تل ءُ شیپانی بتکگیں کوشا۔ اے پادانی درد، اے درائیں بے آکسیجنی، اے درست، اے ندارگ ءِ ناما۔ جانی بلے ملکموت مستیں چو لیڑو ءِ دابا، پما پیداکا چو پشتا کوہانی۔ کہ ترکتاں بمب ءُ شنگتاں شورا، چو دزیں شاہین ءَ کت گرابائی۔ ہدائے شوکتریں سوگات پہ کشمیر ءَ رتی گلی ءِ نام ءَ زانگ داں۔ دلگوش۔ جانی بلے چو نزاں بدواہ لگوریناں کہ ما بلوچین ءُ مرگ بہا زیریں۔ کہ آہناں دل ءُ کوہ مئے بالاد کہ مئے دل نہنگانی پرشتگیں گورما۔ ادا منا وڑ وڑیں قوم گندگ ءَ اتک۔ پنجابی، پٹھان، براہوئی، پشتون، بلوچ، سندھی، سرائیکی درست اتکگ اتاں سیلا۔ واب دیدگے سترا پیچ وارت بیراکاں، واب دیدگے سترا پیچ وارت بیراکاں۔ یا ہدائی انسانا کئے چو شوق و زیبا کاں، یا ہدائی انسانا کئے چو شوق و زیبا کاں۔ واب دیدگے سترا۔ ادا چی ما وتی ولوگ ءَ ختم کنیں۔ ہر کجا ئے سلامت باتے، نی ما رویں یک شوقیں جاگہے ءَ۔